اور اللہ تعالیٰ کے دربار سے بنظر سی زیس نئی نظم میں کارا نئی نات خانان حضرت دعوت ارکان حضرت نات خان جناب فخر بلبل فخر جمعیت شاعر انقلاب توتی زبان جناب ابراہیم خلیلی صاحب اور صلاح بل ملگرہ حضرت مولانا جلالی صاحب جناب آرائی سی کتا سکو مخصے کچھلے ناتیا کلا موڑان دیکھو جناب ابراہیم خلیلی صاحب اور صلاح بل ملگرہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آمنت بالله صدق الله مولانا العظيم زردي مراتا خبان دنيا زرد عمارت خبند دے دنیا یادبا کیا دہے بیا محمد رسول اللہ سحر مقام روزہ کا جمال گوریا خدا یا کلام اور زبان یار کس لیتا دیریا دیگ میں اصحاب آسمان سلوریا ہوا خلق بس خدا یکلا خور زمد یار کسیتا دیر یادی کی میں اصحاب آسمان سکوری ماغم خاری بادت خانا نا نہر دی دستا یاد پہر طرف را سرا شوری نما مخور عبادت خان نہرگی دستا یاد پہر طرف را سرا شوری ورب رب بزرگ دبا تمنا محمد رسول اللہ زبار اور سکلا گرام دا محمد رسول اللہ رب لرم
شنا روزا يخول وبعده صباح كلا سخد جابك كلا بنادى نفسه من لك وبعده صباح نبخت وري الارجان خش بركت سلا وبعد السبا لطرفنا مولانا ابو احمد سلام عليك بعد سبا فكر رب البند وهي Yeah.
زبانا پکڑ رو پیمان دوائی
Allah'a emanet olun.